السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ شاکر جٹ توں لوکیں آہدا پئیں، پوسٹاں ڳلاں ݙیندے پئن، میں مریں تیݙے بندے سݨدا پئیں۔ لشاری دے روڈ دے اتے ہݨ میں، لشاری روڈ دے اتے مریں، ہݨ میں تیݙے گھر کنے آن مریساں۔ سݨدا پئیں لالو، ہݨ شروعات ہے، اڄ بچ ڳئیں اڄ۔ تیݙا ݙیہاڑاں ڈھیر ہن۔ باقی ہݨ تیݙا ݙیہاڑاں تھوڑے ہن، ٹینشن نہ گھن، میں جیندا ہالی۔ شاکر جٹ توں ݙیہاڑ میں تیݙو فون کیتے، میں کہ دھوکے اچ بھرا کر کے مارے خدا بخش کوں، میں جیندا ہالی، مرے مر کائنی ڳیا۔ سݨ تیݙی بھیݨ کوں یا اگر غیرت تے آ اتے، توں غریبیں کوں تنگ کیتی پئیں، غریبیں تے پرچہ ݙتی پئیں، اگر جگر آئے تاں آ اتھائیں جا تے مرے۔ دھوکے اچ بندے مریندے ودے، ہݨ تیݙا وارا ہے۔ توں آ سودی کنے ول تیݙی بھیݨ کوں میں یاساں۔ تیݙی ماء کوں ݙیواں لعنت، اگر غیرت ہے آ پیا۔ میں مریں تیݙے بندے۔ پہلے روڈ تے مرے میں، ہݨ تیݙے گھر اندروں ونڄ تیݙے لاچر مریساں تیݙی بھیݨ کوں یا۔ بس کر ہݨ ڈھیر ہے نے کوں۔